خىتاي مەتبۇئاتلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون پارتكوم سېكرېتارى ما شىڭرۇي 28-دېكابىر كۈنى ئېچىلغان دائىمىي ھەيئەتلەر كېڭەيتىلگەن يىغىندا سۆز قىلىپ، تېرىلغۇ يەرنى قوغداپ، ئاشلىق ئىشلەپچىقىرىشنى ئاشۇرۇپ، بۇ رايوننى خىتاينىڭ ئەڭ مۇھىم ئاشلىق تەمىنلەش بازىسىغا ئايلاندۇرۇشنى تەكىتلىگەن ئىكەن. ما شىڭرۇي يىغىندا يېزا ئىگىلىك، يېزا، كەنتلەر ۋە يېزا ئاھالىسىنىڭ كىرىمىنى ئاشۇرۇشنى ئەڭ مۇھىم خىزمەت قاتارىدا چىڭ تۇتۇشنى، بۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن يېزا ئىگىلىكنى زامانىۋىلاشتۇرۇشنى كۈچەيتىش، ئۆلچەملىك ئېتىزلارنى بەرپا قىلىشنى تېزلىتىپ، مەھسۇلات مىقدارىنى ئاشۇرۇشنى، ئاتالمىش شىنجاڭنى خىتاينىڭ ئەڭ ئالىي سۈپەتلىك ئاشلىق، ماي، پاختا، مېۋە-چېۋە بازىسىغا ئايلاندۇرۇشنى تەلەپ قىلغان. مەلۇماتلارغا قارىغاندا، شەرقىي تۈركىستاندا يېزا ئىگىلىكنى زامانىۋىلاشتۇرۇپ، ئۆلچەملىك ئېتىزلارنى بەرپا قىلىشتا ئىشلەپچىقىرىش بىڭتۈەن ئورۇنلىرى مۇتلەق ئۈستۈنلۈككە ئىگە بولۇپ، دېھقانلار تېخى يېقىنقى يىللارغىچە بارچە ھۆددىگەرلىك يەرلىرىدە ئەنئەنىۋى ئۇسۇلدا تېرىقچىلىق قىلىپ كەلگەن. يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتقان كەڭ كۆلەملىك تۇتقۇندا دېھقانلارنىڭ ھۆددىگەرلىك يەرلىرىمۇ تارتىۋېلىنغان ياكى دېھقانلار يەرلىرىنى ئاتالمىش كوپىراتىپقا ئۆتكۈزۈپ بېرىپ، مائاشلىق ئەمگەك كۈچى بولۇشقا مەجبۇر قىلىنغان. ئامېرىكا ئاۋام پالاتاسى خەۋپسىزلىك مەسىلىسىنى ئويلىشىپ، ھۆكۈمەت ئالاقە ۋاسىتىلىرىدا تىك توك ئىشلىتىشنى چەكلىگەن. باش شتابى خىتايدا بولغان، دۇنيادا ئەڭ كۆپ خېرىدار توپلىغان ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىسى تىك توك، خىتايدىكى ئىسمى دويىن، يىللاردىن بۇيان خىتاي ئۈچۈن ئۇچۇر ئوغرىلايدىغان جاسۇسلۇق دېتالى دەپ قارىلىپ كەلگەن. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتىسى گېزىتىنىڭ 27-دېكابىر كۈنىدىكى خەۋەردە ئېيتىلىشىچە، ئامېرىكا ئاۋام پالاتاسى پات ئارىدا يولغا قويۇلىدىغان بىر قانۇنغا ئاساسەن، تىك توكنى ئامېرىكا ھۆكۈمەت ئورۇنلىرىدا ئىشلىتىدىغان ئۈسكۈنە ياكى ئالاقە ۋاسىتىلىرىغا قاچىلاشنى چەكلىگەن. ئاۋام پالاتاسىنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى بارلىق ئاۋام پالاتا ئەزالىرى ۋە خىزمەتچى خادىملارغا ئۇچۇر يوللاپ، تىك توكنىڭ خەۋپسىزلىككە ئېغىر تەھدىت ئىكەنلىكىنى، شۇڭا ئاۋام پالاتاسى قارمىقىدىكى بارلىق ئۈسكۈنىلەردىن ئۇنى ئۆچۈرۈۋېتىش كېرەكلىكىنى بىلدۈرگەن. ئالدىنقى ھەپتە ئامېرىكىدىكىدىن ئارتۇق 20 شتات خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ئەپ دېتالى ئارقىلىق ئامېرىكىلىقلارنى تەقىب ئاستىغا ئالىدىغانلىقى ۋە ئۇلار چىقارغان مەزمۇنلارنى تەكشۈرىدىغانلىقىدىن گۇمانلىنىپ، ھۆكۈمەت تارماقلىرىدىكى كومپيۇتېرلارغا قاچىلانغان تىك توكنى ئۆچۈرۈۋەتكەن. ئالدىنقى ھەپتە ماقۇللانغان بىر قانۇن لايىھەسىدە ئامېرىكا ھۆكۈمىتى 2030-يىل 30-سېنتەبىر كۈنىگىچە ئاجرىتىدىغان 1 تىرىليون 66 مىليارد دوللار خامچوت ئىچىدە ئامېرىكا فېدېراتسىيە ھۆكۈمىتى تارمىقىدىكى ئورۇنلاردا ئىشلىتىلىدىغان ئۈسكۈنىلەرگە تىك توك ئىشلىتىشنى چەكلەش ماددىسىمۇ قوشۇلغان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بۇنىڭغا قول قويغاندىن باشلاپ، مەزكۇر قانۇن لايىھەسى كۈچكە ئىگە بولىدىكەن. خىتاي ھەرىكەتچان نۆل سىياسىتى دېكابىر ئېيىنىڭ بېشىدا تۇيۇقسىز بىكار قىلىنغاندىن كېيىن، خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالى بىردىنلا ئېغىرلاشقان. خىتاي يەنە 2023-يىلى 8-يانۋاردىن باشلاپ بارلىق چېگرادىن كىرىش-چىقىش چەكلىمىسىنىڭ بىكار قىلىنىدىغانلىقىنى ئېلان قىلغان. بۇ ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن دۆلەتلەرنىڭ دىققىتىنى قوزغىغان. شۇنداقلا ئامېرىكا، ياپونىيە، ئىتالىيە قاتارلىق دۆلەتلەر ئارقا-ئارقىدىن خىتاينىڭ ساياھەتچىلىرىگە قارىتا بىر يۈرۈش خىتاي ۋىرۇسىنى تەكشۈرۈش تەدبىرلىرىنى قوللىنىدىغانلىقىنى ئېلان قىلغان. خىتاي كومپارتىيىسى دۆلەتلىك سەھىيە كومىتېتى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا يۇقۇمنىڭ بىرىنچى دولقۇنىنىڭ يۇقىرى پەللىسىدە كەڭ كۆلەملىك ئېغىر ئۆلۈم-يېتىم كۆرۈلمىدى، دېگەن. جۇ خۇادۇڭنىڭ ئاشكارىلىشىچە، بىمارلار كۆپ بولۇپلا قالماي، ئۇلارنىڭ 80% پىرسەنتى ئېغىر كېسەل بولۇپ، دوختۇرخانىدا ئادەم كۈچى كەمچىل بولۇپلا قالماي، ئەسۋاب ۋە ئۈسكۈنىلەرنىڭمۇ ئېغىر دەرىجىدە كەمچىل ئىكەنلىكىنى، ئۆزىنىڭ 30 يىللىق دوختۇرلۇق ھاياتىدا مىسلى كۆرۈلمىگەن خىرىسلارغا دۇچ كەلگەنلىكىنى بىلدۈرگەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، يۇقۇمدىكى ئېغىر كېسەللىك بىمارلارنىڭ سانى توغرىسىدىكى ھەقىقەتنى ئاشكارىلىغان. ھازىر خىتايدا خىتاي ۋىرۇس يۇقۇم ئەھۋالى تازا ئەۋج ئالغان بولۇپ، يۇقۇمدىن ئۆلگەنلەرنىڭ سانى شىددەت بىلەن ئاشماقتا. لېكىن خىتايدا ۋىرۇسقا قارشى دورىلار كەمچىل بولماقتا. پفىزېر دورىگەرلىكى ئىشلەپچىقارغان خىتاي ۋىرۇسى ئالاھىدە دورىلىرىنىڭ بازىرى ئىتتىك تاۋارغا ئايلانغان. تەمىنلەشنىڭ زىچلىقى سەۋەبىدىن ھەر بىر قۇتىسىنىڭ باھاسى 2300 سومدىن 15 مىڭ سومغا چىققان. ئىگىلىنىشىچە، خىتاي ۋىرۇسىغا قارشى تۇرۇشتىكى بۇ ئالاھىدە دورا خىتاي ئەمەلدارلىرىنىڭ ئۆزئارا سوۋغىسىغا ئايلىنىپ، پۇقرالىرىنىڭ سېتىۋېلىشى تەس بولغان. گېرمانىيە ھۆكۈمىتى ئىلگىرىكى ئافرىقا مارشال پىلانىنىڭ ئورنىنى ئالىدىغان يېڭى ئافرىقا ئىستراتېگىيىسىنى تۈزۈپ چىققان. يېڭى ئىستراتېگىيىنىڭ مۇھىم مەقسىتى بولسا گېرمانىيە بىلەن ئافرىقا ئوتتۇرىسىدىكى تەرەققىيات ۋە ھەمكارلىقنى كۈچەيتىش، بولۇپمۇ ئېنېرگىيە، خام ئەشيا ۋە يېڭى سېتىش بازىسى جەھەتتە كۈچلەندۈرۈش، شۇنداقلا خىتاينىڭ ئافرىقىدىكى تەسىرىگە قارشى تۇرۇشنى تەكىتلىگەن. بۇ پىلان 2023-يىلى يانۋار ئېيىنىڭ ئاخىرىدا رەسمىي ئوتتۇرىغا قويۇلىدىكەن.